جی خان کنے آئے ہوئے، میں رلا ملا کے پڑھیساں تاکہ انہیں کوں موقع ملے سارے علاقے والوں کوں سݨاوݨ واسطے۔ جناب محترم سلیم رازش صاحب، تالیاں نال، سارے ہر ویلے ہر مشاعرے چ حاضر تھیندن۔ دوستو، السلام علیکم۔ ایویں استاد لوکیں کول ایویں اجازت گھندے ہوئے، ہک ایویں قطعہ، حسین سانجھا حسین سب دا، جیکوں حسین نال پیار ہے ہتھ کھڑا کرے۔ مہربانی جی۔ حسین سانجھا حسین سب دا، حسین ناں ہے وݙے ادب دا۔ حسین سانجھا حسین سب دا، حسین ناں ہے وݙے ادب دا۔ حسین لخت جگر علی ہے، حسین عاشق سوہݨے رب دا۔ مہربانی جی۔ حسن حسین اولاد علی دی، دین کیتی امداد علی دی۔ حسن حسین اولاد علی دی، دین کیتی امداد علی دی۔ کربل وچ قربان تھئی ہے جو کجھ ہئی جائیداد علی دی۔ ہݨ تہاݙے مزاج کوں ݙیہدے ہوئے سی، جتھاں رضوان ندار صاحب، جتھاں ݙسا ڳئی اتھائیں کھڑوں تھئے، جتھاں ݙسا ڳئی اتھائیں کھڑوں تھئے، جیویں الا ڳئی اتھائیں کھڑوں تھئے۔ مہربانی سی۔ جتھاں ݙسا ڳئی اتھائیں کھڑوں تھئے، جیویں الا ڳئی اتھائیں کھڑوں تھئے۔ اساں نی رازش کوئی سمت بدلی، جتھاں کھڑا ڳئی اتھائیں کھڑوں تھئے۔ مہربانی دی، مہربانی مرشد، مہربانی۔ مہربانی سی، مہربانی مرشد۔ جتھاں ݙسا ڳئی اتھائیں کھڑوں تھئے، جیویں الا ڳئی اتھائیں کھڑوں تھئے۔ اساں نی رازش کوئی سمت بدلی، جتھاں کھڑا ڳئی اتھائیں کھڑوں تھئے۔ مہربانی سی، مہربانی سی۔ توں نہ ہاویں شالا جند جیوی، تیرے درد کشالے ہن پئے۔ توں نہ ہاویں شالا جند جیوی، تیرے درد کشالے ہن پئے۔ تیرا شکوہ کہیں جا نہیں کیتا، ساݙے لب تے تالے ہن پئے۔ تیݙے آوݨ نال آباد تھی ڳئے، نہ تاں گھر وچ ڄالے ہن پئے۔ آئی عید رازش توں آ ڳئی، ساکوں عید دے بھالے ہن پئے۔ مہربانی سی۔ تیݙا مرشد ایویں ہک بند رمضان عاطف صاحب، تیݙا دم دم ذکر کریندے پیوں، توݨے کال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ تیݙا دم دم ذکر کریندے پیوں، توݨے کال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ تیݙے راہ تے راند رسائی پئے ہیں، جئیں حال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ تیݙا ناں پئے گھندوں راڳیں وچ، سر تال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ کݙی رازش پھیرا پاتا سہی، کئی سال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ مہربانی دی مرشد۔ ہک ایویں مسدس دا بند۔ اے کون ہوسی جیکوں شہر دا بشر بشر ہے پیا مریندا؟ اے کون ہوسی جیکوں شہر دا بشر بشر ہے پیا مریندا؟ اے کیجھا پتھر مزاج رکھدے، نی سر جھکیندا نی دھاں کریندا۔ مہربانی سی۔ اے کون ہوسی جیکوں شہر دا بشر بشر ہے پیا مریندا؟ اے کیجھا پتھر مزاج رکھدے، نی سر جھکیندا نی دھاں کریندا۔ وفا دی نگری ݙو ونڄݨا چاہندے، قدم اٻالھے ودے بھریندا۔ شہر دا واسی نی لڳدا میکوں، نظردے میکوں کوئی ہے پریں دا۔ اڳیتے تھی کے میں ہتھ ملایا، سوال کیتا ہے کون تھینی؟ او ول الایا یار بݨ ونڄ، میں جون تھینا توں جون تھینی۔ ولا میں سوچے میں نال اوندے جے پیار پاواں بھلا نہ سڳساں۔ نکھڑ ڳیا تاں اوندا نکھیڑا جتیں بھلیساں بھلا نہ سڳساں۔ میں ہتھ ملیساں تے دل جلیساں تے گزریا ویلا ولا نہ سڳساں۔ ہے وقت ایہو سنبھالاں خود کوں، سنبھال کہیں دی ہے کون لہندا۔ میں رہݨے ایویں ہمیشہ جیویں خاموش تھی کے ہے دریا واہندا۔ السلام علیکم۔